Nazir Shaikh. کاٻو جاٺو آهي، قابو آ، قابو آ. لڳي واه نذير شيخ واه. واه نذير واه. تون هتو جو ڊوٽيدار آن مريد آهين بنا تول جي جھمر هڻ. هٿ هڻو. تاڙي اچ تاڙي تاڙي تاڙي. اٿي شاباش سر. يار شاباش. اچي پهلوان شابان شر غلام شبي شباڻي. الائي نه ٿيو پهلوان عبدالقادر چنو ۽ پهلوان عرفان آباد بابل عرفان. هيڏا پهلوان عبدالقادر چنو. ابا انعام جو نبي شيخ کي نظر قدر ڪيو. ڪابو پهلوان عبدالقادر چنو. يار ڪنٿار جا پٽ چنا وا تاڙي تاڙي. پهلوان عبدالقادر چنو. نوجوان پهلوان هر پهلوان کي انعام جو هٿ هڻو. پهلوان شعبان شر. هن ٽي دفعا نالا کڻايا اٿئون هڙئي طور ته سئو سئو موڪلن ماڏي. هٿ ڀڄا. سر. واھ. هاء هاء. اهو اٿو سکيراڻي ني هليو آ ڄڻ گنهگار مان پيو نڪري ويو. تاڙي اٿي تاڙي تاڙي. واھ. واھ واھ عرفان ملاح اڄ پهتو آهي بل 1500 آ جيلي مقابلا. جهيڙو آ ٽاپ جا مقابلا. هاڙي ڪنٿار پٽ واھ. واڙي واھ ملاح واھ ۽ مولا جو قسم آ هي ملاح ڀٽائيء تي به ڦلو وڙهيو آ ۽ ان شنباڻيء کي انهيء ڪنهن به نه ماريو آ جيئن هن ملاح ماريو آ. مولا جو صدقي سڀئي قتل ڪيو ۽ تاڙيء تي وري به ادا جنهن جون ملاح رهيل آهن اهي اچن. اچ ڦيٿا. ادا ڳالهه ٻڌو شوقينو ڪڪڙ جي ميل نه آڻجو هو ٿا ڪيو. ابا لائٽون نه هڻو. هي پير جعفر شاهه جو ميلو آ، 12 مهينا يا نصيب اڄ آخري ملاکڙو آ. الله علي کي جيڪو مڃڻ وارو هٿ مٿي ڪري، جيڪو شيطان کي مڃيندو هٿ هيٺ ڪندو. هاڻ الله علي کي مڃڻ وارا آهيو، اتي ئي بيٺا جو ملاکڙو ڪير نه پئي. اڄ آخري فائنل جي ملاکڙو آ، ڏسان بل ڪير ٿو کڻي فائنل ٿيندو. ڀل رات ٿي وڃي سائين وارا ويٺا هوندا. فائنل ڪري هڪڙو ئي پهلوان بل کڻندو. ادا هاڻي لاهوٽ تي ڪو به پهلوان نه اچي وڍڻ جو حڪم آ ۽ هينئر اچي ويو محترم جناب سردار خوار جي وشيون آ منهنجا مولا وشيون هل وشيون ۽ خادم جتوئي ۽ جتوئي ۾ آ وشيون ڄڻ پاڏو ٿو لڳي. اڙي اڙي يار سيدي وا وشيون وا تاڙي تاڙي. وشو جو قدر ڪيو. دوستو مان بل جملي 5000 هوندو پوء وڏا پاڻ کي ڦاڙيندا توهان تي 1500 2000 مان ۾ کپائي ٿو اچان اچ رکان ٿو. هل ڀيا. شاهد شر، فدا چنو، مل پوئي، مقابلو سخت آهي، جيلنگ مقابلا آهن. ڪن واهه واهه تاڙي جي تاڙي چني جي تاڙي تاڙي. واھ واھ اهو هيو ۽ مون کي مولا جو قسم آ تمام ڀلو پهلوان آهي پهلوان فدا چنو چنا خانداني پهلوان آهن هي ابي ڏاڏي پهلوان آهي جنهن تمام ڀلي مل گئي. فرزند آ قنڌار پهلوان غلام سرور جو ڀائٽيو آهي انعام جو. هاڻي رفيق شر ۽ فدا جو مقابلو ٿيندو. خيال سان ادا آڏو پري ٿيو، آڏو پري ڀڄي ويو، ويرو ويرو ويو. رفيق ائين ٿي، رفيق ائين ٿي ويو. ها شنباڻي ملا هل ٿي. واه واه جهلي جو مقابلا. ها. پٽ تاڙي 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 واهه شنڀاڻي واهه. اسماعيل ٻرڙو. ادا جنهن جو ملهار اعلان اهو هوئي ٿو وڃي. اچي وشون واهه. ابا بل جنهن جو به آيو توکي ملندو. مون کي توهان جو بل ڪونهي. ادا ويرو ويرو مولا کي مڃيو رش ڪير به نه ڪري. هاڻي شاباش.